قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر، وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. وقال النبي صلى الله عليه وسلم: تحروا ليلة القدر من عشر الأواخر من رمضان. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر. لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا علی محمد و آل محمدی۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، درس چہ ساری من شمے درسانی دل ءِ جہلانک چی شکر گزاروں کہ شما ماشاءاللہ سک مہلب یتکگ ات اور ہمائیں جم کے نشتگ ات، یک شوقی، یک محبتی ماشاءاللہ شمے توکا بیدار انت۔ و باز دل ءِ جہلانک چی ما اے خوشی اظہار کنگا اور شمے شکر گزاری بھی کنگا۔ اللہ ہر وہد مارا شمارا درسانا دین خاطر انچو بیدار بفرمائنات۔ اور باز منا خوشی بو ماشاءاللہ، مئے نوجواناں نعت ونت، نظم ونت، ہر یکیا ماشاءاللہ وتی وشیں یعنی انداز پیش کت۔ ہر گلے را رنگ و بوئی دیگر است، ہر گلاب، ہر پل وتی وتی بو، ہر کا وتی وتی ماشاءاللہ جلوہ۔ اور من شکر گزار ہوں، مئے وتی حافظ، واجہ حافظ ہاشم جان ماشاءاللہ بہترین وتی ماشاءاللہ بیان بھی فرمائیں، ماشاءاللہ وتی قرآن حفظ مارا سنائیں اور ختم قرآن مارا کنائیں۔ بازیں ماشاءاللہ سعادتانی گوما پدا منی جندے گوارزت کی الحمدللہ اللہ پاک واحد حفظ قرآنی کت۔ اور چونیں بلائیں سعادتی حفظ کنگ، یہ بلائیں چیزی۔ ہر وقت ما شما اشکتا کہ حفظ بلائیں چیزی، آئی بلائیں یک درجہ ای۔ قرآن مزنی یک احترام و عزتی۔ تو اللہ پاک میگ و شمے بھی چک و اولادانا حافظ قرآن جوڑ بکنت۔ عزیزان گرامی، من شکر گزار ہوں وتی محلہ ہمسائگ، ماشاءاللہ، آہانی باز ادا محبت استاں مئے گوما، اور باز آہانی دوستی و الفت مئے گوما موجود انت۔ دعا بکنیت کہ اللہ پاک مئے اے مقتدیانا، مئے محلہ والانا آباد بفرمائنات۔ اللہ آہانی جملہ مشکلات، پریشانیاں دور بفرمائنات۔ اللہ پاک آہانا، آہانی چکانا کامیاب و آباد بفرمائنات۔ تو بہرحال خاص کر حضرت مولانا خداداد صاحب، حضرت مولانا عبدالحمید صاحب، حضرت مولانا ریاض صاحب، ما آہانی شکر گزار اوں۔ اللہ پاک سلامت اش بکاں، آباد بباتاں، سلامت بباتاں۔ اور ما آہاں ہمینچو ما آہانی شکر گزاری بکنیں کم۔ تو ما شکر گزاری کیں وتی مدرسہ اسلامی انوار قرآن ءِ درسیں دوستانی اور وتی مدرسہ خدیجہ الکبریٰ اور کجام میں کہ واٹس اپانی توکا محنت و کوشش جاری انت۔ اللہ پاک دعا بکنے درسانا آباد و کامیاب بفرمائنت۔ عزیزان گرامی، ما انشاءاللہ مختصر وتی بیان ءَ بند کئیں۔ تو چند گزارشات و چند معروضات انت۔ تو امید ہے کہ انشاءاللہ ما شما دل ءِ گوش ءِ گوما اے معروضات ءِ گپاں گوش دار انشاءاللہ۔ چونکہ کنور و کار بوگا ہیں تو ہمیں دوتانی وجہ چہ کمکی پریشانی بھی منا بوگا ہے۔ تو صاحب ظاہر ہے کہ یہ بھی یک بیان توکا تنگی سبب بنی، چیا کہ دوت وغیرہ مردمارا پریشان کننت۔ تو بہرحال عزیزان گرامی، یہ جو مروچگیں شپیں 27 شپ انت، حدیث توکا انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ لیلۃ القدر آرا آخری دہیں شپانی توکا بپٹت، اور خاص کر آئی تاک شپانی توکا۔ اور بازیں حدیثانی توکا 27 شپ، لیلۃ 27، اشی زیادہ روایات موجود انت۔ تو بہرحال یہ ضروری نہیں کہ لازم 27 شپ بہ بی۔ یہ امیدی، یہ یک بلائیں امید کہ انشاءاللہ 27 شپ لیلۃ القدر شپ زیادہ سے زیادہ چانسز ہیں۔ لیلۃ القدر شپ آخری دہیں شپانی توکا انت اور خاص کر پنچیں تائیں شپانی توکا۔ اور یہ چکریت بری 21 ءَ، بری 23 ءَ، بری 25 ءَ، بری 27 ءَ، بری 29 ءَ۔ یعنی آخری دہیں شپانی توکا یہ چکریت۔ تو آخری دہیں شپانی توکا کجام بھی شپ بوت کنت۔ ما شما یک امیدی کہ انشاءاللہ مروچی شپ بہ بیت۔ تو بہرحال کہ اگر مروچی شپ بوت تو یک بلائیں سعادت مئے گو شمے واسطہ بیت، یک بلائیں درجہ منی تئی واسطہ بیت۔ روایتانی سرا تو دنیا ءِ ہرکا مطلب اشیں کہ یک گپے جتوکا، یکے گوشی ضعیفیں، یکے گوشی کہ ایشی مطلب فلان راوی سند کمزوریں، ایشی توکا چی کمزوریں، لیکن قرآن ہما کتاب انت کہ ایشی الف لام تا والناس تک یک آیت بارا، یعنی کدی زندگی توکا کسی گوشت نہ کہ ای آیت العیاذ باللہ، نعوذ باللہ، ای کمزوریں یا ای ضعیفیں، درو معنی یک۔ پوری قرآن یکیں لیول توکا انت، چہ قرآن مکمل طور پر محفوظ انت۔ تو اللہ ءِ قرآن ای شپ ءِ تعریف کنگا انت، اللہ ءِ لاریبیں کتاب ای شپ ءِ تعریف کنگا انت۔ تو کجام اندازہ اللہ پاک تعریف کنگا انت؟ یقین بکن، ای گونڈیں سورت دریائے توکا ہما کوزہ را دریائے توکا بند کتا، دریا را کوزہ توکا بند کتا، ای گونڈیں سورت۔ یعنی دریا کوزہ توکا بندیں، دریا یک مٹکائی توکا بندیں۔ یعنی ای بلائیں ٹریں سورتی، حالانکہ انچویں گونڈیں نہیں، لیکن اشی توکا جو معانی استن، اشی توکا جو دریا بہتا، اشی توکا اللہ پاکا جو ای شپے تعریف مختصریں چیزاں توکا کتا، یقین بکن قرآن فصاحت و بلاغت چی ختم۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم بنی اسرائیل ءِ یک واقعے صحابہ دیما پیش کنگا انت کہ بنی اسرائیل ءَ یک عابدے استا، ہما وقت و زمانہ یک بزرگے استا، آ ٹیما مردمانی عمر بھی مزن بوتگ انت۔ اے ٹیما کہ منی و تئی، من تو کہ اے ٹیما کہ گندے 70 سال و 80 سال ختم آ، آ اے ٹیما نوکی گونڈواں لیبا بوتگ انت۔ انچیں بلائیں آن اللہ عمر داتا۔ تو 70 سال بزاں گونڈوئی، انگا تک بزاں تنگا نوکی ہمیشی اسکول ءَ روت و کیت، انچو کسانے۔ تو آنی عمر مزن بوتگا ماشاءاللہ، بلائیں بلائیں عمر۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، بنی اسرائیل ءَ یک مردے 84 سال تک، یعنی 1000 ماہ تک اللہ عبادت کنت۔ اور 1000 ماہ تک ہچ پیما یعنی اللہ را ناراض نہ کنت۔ شپ و روچ اللہ عبادت کنت۔ ہر ٹیم با روچا جہاد کنت، شپا شپاسی کنت۔ شپا اللہ دیما نندی تو عبادت کنت۔ تو صحابانی توکا یک تمنائی پاد اتک کہ مئے عمر انچو نی انت۔ یا رسول اللہ، ما چون آئی قدر سر بوت کناں؟ ما چون آئی مقام گت کناں؟ تو اللہ پاکا چہ عرشا چی سورۃ القدر نازل کت۔ او مسلمان، وتی قدرا پجا بیار۔ او مسلمان، وتی عزتا پجا بیار۔ او امت محمدی، وتی شانا پجا بیار کہ اللہ انچو گندے کہ ترا یک مزنی امتی توکا پیدا کتا، انچو تی قدر بھی سک مزنی۔ انچو کہ تئی نبی مزن انت، اشرف الانبیاء انت، ہمے پیما یہ امت محمدی شان بھی اللہ مزن کتا۔ یہاں تک کہ حضرت عیسیٰ علیہ السلام وڑی مردمی دعا کو، یا اللہ، منا ای امت توکا، محمد امت توکا منا بھی پیدا بفرما۔ تو باوجود کہ حضرت عیسیٰ علیہ السلام یک نبی، اللہ باقاعدہ آئی سرا کتاب نازل کتا، انجیل، آ یک پیغمبری برحقیں، اور اللہ پاک آئی را چچکی مزنی شانی داتا۔ لیکن آخری دورا حضرت عیسیٰ علیہ السلام اللہ پاک پدا دوبارہ امت محمدی سرا یک امتی بنانی تو کاری تی۔ آئی نبوت پچ گرگ نہ بیت، آ یک نبی برحقیں، آئی نبوت گون آرا۔ انچو کہ ڈن ملک وزیر اعظمی تی ملک کے آئی وزیر اعظمی ختم نہ انت، بلے ای ملک وزیر اعظم نہ انت، وزیر اعظم شہباز شریف انت۔ چرا شہباز بجنات؟ چی گرک و مخلوق آرا۔ ما گو کہ شمروچ شریں کارے کا گنتر بو۔ یقین بکن، ہما چیز کہ تر ساری 100 رسیتا تو 500 آئے۔ گورکا گلے گے کہ جاپر آری گپت۔ ہر کسی کرا برو گوشی، بھائی نزانے ڈالر مہنگا ہو گیا۔ ارے کر کب تک تو چنا بہا کرے، تی ڈالر کار نہیں۔ تو روے آئی کرا، بھائی پودینی اس، گوشی، بھائی پودینی انچکا، اے چیا انچکا؟ یہ ڈالر مہنگا ہو گیا۔ ڈالر مہنگا بوتا، ارے تئی کار ڈالر ہے کہ نہیں؟ موچی کرا برو گوشی ڈالر مہنگا بوتا۔ درزی کرا برو ڈالر مہنگا بوتا۔ اشاں مارا کشت و ایر کو، ای ڈالر پشتا منا و ترا چھٹ اشاں ہلاس کت۔ یقین بکن ماگو کہ کہتے آ برات ٹیٹا، بلکہ ای ٹیٹو بھی گماؤ نزان کہ ای کر کب تک شپی۔ تو برحال اللہ پاک آسانی بکن، اللہ پاک مئے شما واسطہ خیر بکن۔ تو ما عرض کنگا تو کہ ڈنی ملکی وزیر اعظم کہ کہتے ای ملکا، گڑا آئی وزیر اعظمی ختم نہیں، بلے ادے وزیر اعظم نہیں۔ تو ہمیں پیما حضرت عیسیٰ علیہ السلام قرب قیامت تک کہتے۔ اور یاد بدا حضرت عیسیٰ کدی کہت؟ وقتی کہ حضرت مہدی، امام مہدی کہت انت، نو حضرت عیسیٰ پدا ما دورا کہت انت۔ چونکہ مئے اے ہمسائگ مہدی مہدی کنوک انت، تو دو لفظ ما ہمیشانی بارہ ہم گوشگ لوٹی۔ آ مہدی کہ پیداک انت، آ مہدی کہ حال محمد عربی ءَ داتا، آ مہدی کہ آئی آہگ ءِ پیغام، آئی آہگ ءِ خوشخبری حضرت محمد صلی اللہ علیہ وسلم ءَ داتا، آئی آہگ ءِ مستریں پہچان، آئی حق و سچائیت ءِ مستریں پہچان ہمیشی کہ آئی دورہ حضرت عیسیٰ علیہ السلام چہ آسمان ءَ چہ نازل کنگ بیت۔ دمشق ءِ جامع مسجد ءِ مینار ءِ سرا حضرت عیسیٰ علیہ السلام، اللہ رسول فرمائیں، پرشتانا گون انت و کارنتی۔ انچوشیں پورے توشے دانا جان ششتا نو آپ چہ سرا پٹگا انت۔ نو پدا آ و حضرت مہدی دوئیں مل کر کار کنن، جہاد کننت اور بلائیں ادا اسلام بول بالا بیت۔ پدا حضرت مہدی وفات بیت، رندا حضرت عیسیٰ علیہ السلام دیر تک ہمدا حیات بیت اور حضرت عیسیٰ علیہ السلام دورہ انچو بیت کہ رندی باریا اللہ پاک ہما وڑی فراوانی کاری، انچی خوشحالی کاری کہ یعنی یک انارے کپکاں آئی ءَ چھتری بہ بنائیں، انار ءَ را چھتری بہ بنائیں، انچیں روزیانی توکا برکت مان بیت، ہمینچو خیر و عافیت بیت، جنگ و فساد ختم بیت، خون ریزی ختم بیت، خنزیر ختم کنگ بیت، شراب ختم کنگ بیت، اسلام بول بالا بیت۔ اور آ مہدی کہ اتکگ و آئی آگا چی بعد جنگ نہ کٹاں، فساد نہ کٹاں، آئی آگا چی بعد مخلوقاتانی دعوی نہ کٹاں، تو بسمجھ کہ آ مہدی برحق نہیں۔ مستریں مہدی برحق بوگ ہمیشیں کہ حضرت عیسیٰ آئی دورا کیتی۔ اور انشاءاللہ ما آ مہدی منتظریں، ما درو آئی انتظار آئیں۔ وقتے کہ آ مہدی کیتے تو آ جہاد اعلان کنت۔ ہر انسانے کہ اللہ و اللہ رسول منوکیں، انشاءاللہ آ مہدی جھنڈا چیرا رو وترا جمع کنت۔ انشاءاللہ رو جہاد خاطرا، اللہ دین سربلندی خاطرا روتے اور اللہ راہ وتی جانا قربان کن اور آ جہاد کن۔ تو یاد بدار، اے جو چچو مہدی آج تک اتکا، انو چیزی روچ ساری یک جنین آدمی نبوت دعویٰ کتا، گوشتی کہ منی چک مہدی ہیں۔ سمجھتے نا؟ لاہورا ای بلا بلائیں دست، پورے جنینی دست نیاں ظالم، بلائیں بلائیں دست ظالم ہے، ای بلائیں ٹری۔ سمجھتے نا؟ ایشرا انو گرفتار کتا، گرفتار کتا، باقاعدہ ای دعویٰ کتا، یعنی وتی رسول بوگے، جنین آدم و رسول بوگے دعویٰ۔ عجیب کردار۔ تو بہرحال، ما عرض کنگا اتوں کہ حضرت عیسیٰ علیہ السلام وقتی کہ کیتے قرب قیامت تا، گڑا یک امتی بھی تو کیت۔ ما ہمیں عرض کت کہ یعنی من تو چچو اللہ نزدیکا، منی وتی چچو قدر ہیں، منی وتی چچو عزت انت کہ اللہ بنی اسرائیل آ بزرگارا کہ 1000 ماہ تک عبادت کنت، اللہ پاک ء قرآن نازل کو، چچکیں بلائیں خوشخبری منا و ترا دا۔ یقین بکن منی تی اللہ منی تی واسطہ رحمان و رحیم انت، منی تی واسطہ باز مہربان انت، بشرطے کہ من تو آئی مہربانی بسمجھاں، بشرطے کہ من تو آئی رحمانیت و رحیمیت بسمجھاں۔ سکیں بلائیں رحمان و سکیں بلائیں رحیم ذاتی۔ سبحان اللہ، قرآن نازل بوت۔ اللہ رسول سرا وحی آثار نمایاں بوتاں۔ اللہ رسول سرا وقتے کہ وحی اتکا، زمستانی روچاں واجہ عید بوتا۔ اللہ رسول سرا وحی ات، اللہ قرآن نازل کو۔ اے قرآن سورت تارا اللہ پاک آخری جزء توکا جاگہ دا۔ انا انزلناہ فی لیلۃ القدر۔ اللہ پاک بیان فرمائیت، بے شک من قرآن را نازل کو لیلۃ القدر شپا۔ اللہ پاک شپا را گوں قرآن نسبت دیگا انت۔ اللہ پاک قرآن آرا، قرآن عظمت آرا، قرآن بلندی آرا، قرآن شان آرا، قرآن احترام آرا بیان فرمائنگا انت۔ اللہ پاک فرمائنگا انت، بے شک نازل کو مئی قرآن آرا لیلۃ القدر شپا، وما ادراک ما لیلۃ القدر۔ او گوشداروک، ترا چی معلوم کہ لیلۃ القدر شپ چی انت؟ تو چی زانے لیلۃ القدر شپ چی انت؟ ترا چی معلوم کہ ای شپ کجام شپ انت؟ لیلۃ القدر خیر من الف شہر۔ لیلۃ القدر یکیں شپ 1000 ماہ عبادت چی، 1000 ماہ چی زیادہ افضل و بہتر انت، 1000 ماہ چی شتر انت، 1000 ماہ چی شی ثواب گیشتر انت، 1000 ماہ چی شی عزت و رتبہ مستر انت۔ اللہ پاک فرمائنگا انت، تنزل الملائکۃ والروح فیہا باذن ربہم من کل امر سلام ہی حتی مطلع الفجر۔ جبریل امین گوں روحاں درسیں فرشتانی گوما، حدیث توکا موجود ہیں، ریکانی قدا، ہمینچو کہ دریائے گج ہمیشانی قدا اللہ پاک فرشتہ روان دنت، پورے سرزمین چہ فرشتاں پر کنگ بیت۔ اللہ پاک فرمانی، من نازل کئیں ای شپے توکا جبریل آرا گوں روحا، من نازل کئیں شپا فرشتہ و روحانا، ای شپے توکا نازل باں۔ تنزل الملائکۃ والروح، روح و پرشتہ درو نازل کنگ بنت، باذن ربی، تی رب حکما چی، تی رب اذنا چی، من کل امر سلام، ہر کار یہ توکا نیکیں تو ببے تی سرا سلام۔ ہر نیکیں کارے تہا تو ببے، تو چاہے نماز آئے، تو ذکرے آئے، تو اذکارے آئے، تو نشتہ وازے گوش دارگا ئے، اگر تو تلاوت قرآن کنگا ئے، تو صلاۃ و تسبیح وانگا ئے، یا کہ تو غور و فکر کنگا ئے، تو اے شپا آگہ ئے، اللہ پاک قرآن ترا خوشخبری دیگا ایں۔ سلام ہی حتی مطلع الفجر، تاکہ فجر بانگ تک اے پوری شپ تئی واسطہ خیر و برکت شپیں۔ اے پوری شپ تئی واسطہ عزت شپیں، تئی واسطہ کمائی شپیں، تئی واسطہ ثواب شپیں۔ نو اے شپ چے وڑا گڑا پرشگا ایں تو وت اندازہ بجاں۔ یک شپی 84 سال و 3 ماہ قدا گرگا ایں۔ یک شپی 1000 ماہ شپ و روچ کنڈا گرگا ایں۔ گڑا اے شپ چچکیں بلائیں قدریں شپی۔ اے شپ چچو عزتیں شپی۔ سمجھتے نا، سکیں بلائیں قدریں شپی۔ سکیں بلائیں، یقین بکاں کہ اے شپ سکیں بلائیں شپی۔ اور گشنت کہ آ کہ آئی ءَ کہ سمجھتا، پوری سال ءِ ہر شپ آئی واسطہ شب قدریں، آئی ءَ کہ نہ سمجھتا، شب قدر بھی آئی واسطہ بے قدر انت۔ آئی ءَ کہ سمجھتا، پوری سال آ وتی کوئی شپ ضائع نہ کنت۔ آ پوری سال وتی عشاء نماز، فجر نماز گوں جماعت وانی اور شپا پاد کیت، ومن اللیل فتہجد به نافلة لک عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا۔ اللہ پاک فرمائنگا ایں، او منی نبی، شپا پادا تہجد بوان کہ تئی واسطہ نفل انت، بلکہ تئی رب ترا مقام محمود سر بکنت۔ عجیبیں لطیفہ، کندگی گپ۔ یقین بکن مردمارا گروگ بھی کے، کندگ بھی کے۔ ذگری ملائی وازا بھی، واز منی وتی کے راستہ نو فی الحال نہیں، بلے اگر طلب بکنے دمانا کیت۔ گوشی شما چون خوش قسمت ات، وتی ذگریانا گوشگا انت۔ شما مقام محمودا پہ 300 و 400 پہ کرا دیے کائے مقام محمودا۔ آ پیغمبر محمدا دعا کتا، آ نبیا دعا کتا، اللہ گوشتا تو نفل بوان، ہر شپ تہجد بوان، بلکہ من ترا مقام محمود یعنی تربت ببری۔ یقین کا کندگ کے مردمارا۔ بلکہ اگر تو آ روچ تہجد بوانے گڑا من ترا مقام محمود آنی نزدیک ہے، تربت آن یک کوری بھی مانے کسانی پسیلوکی، ہمیدا کوری مانے اور ہمیدا چوگانو کننت۔ سمجھتے نا؟ جہل و برز، جہل و برز تو ایران چی کنگا ہے؟ انو راہ پیدا کن، ویڈو پیدا کے، چاپ جنگانا راہ پیدا کن۔ شپ و دو شپ واسطہ اسی ما روگا وتی کوہ مراد۔ تو ایران ہے تو چاپ چے جنگا، کئے سوریں زانا؟ میں کرا سوری بھی نو جنین آدم چاپ جنا۔ یقین بکن مردین بھی چاپ نہ جنا۔ بلکن جاگہ جاگہ انچیں شوقی مردینے، سمجھتے نا؟ شوقی او سنگتی، بلکہ چیروکانی چاپی بجن۔ لیکن سر و ظاہرہ جنین آدمانی کاریں کہ چاپ جنا سورا۔ اے ظالمانی کرا چاپ یک عبادتے۔ سجہیں راہ چاپ جنانے، اگر جاگے نشتگاں بس شروع چاپ۔ مہدیا تاس توصیف کنت و مہدیا را مطلب شی گلائی تو مہدیا را بلند کنت۔ اہدی و مہدی تو رحم کن و ذگرا میں قسمت کن۔ ذگر درجہ باز و پیغمبر میں مہدی انت۔ اے ایشانی نعرہ انت۔ عجیب، یقین بکن۔ انچو کہ نہ من تو حضرت عیسیٰ علیہ السلام را نبی مننا، بلے آئی شریعت سرا ما عمل نہ کنا۔ حضرت عیسیٰ را ما نبی برحق مننا، بلے آئی شریعت سرا ما عمل نہ کنا۔ ہمیں وڑا ای بھی حضرت محمد را نبی مننا، بلے شریعت عمل نہ کنا محمد ہے۔ شریعت سرا عمل کنا مہدی ہے۔ سمجھتے نا؟ مہدی شریعت۔ وت نزان مہدی آرا دن نماز طریقہ تک بھی نگوشتگ گوں۔ آرا ہچی سوج و سر نداتا۔ بس وسرا وت چیزی چداں، چیزی چودا تو حیران ئے چی کنگا ئے۔ سمجھتے نا؟ تی سمجھ کار نہ کن کہ کنگا ئے چی۔ سمجھتے نا؟ تو بہرحال ہمیں وڑا وتی زندگی ءَ گوازینگا انت، گلا بال انت۔ سمجھتے؟ کیت ادا کوہ مرادا، نو ہمدا پہ گروگی چمی۔ ای سالا ما زیارت کو، دیم سالا یا قسمت۔ نو درو گرواں۔ درو گرواں۔ نو پہ گروگی چمی۔ یقین کن من وت بیت اللہ توکا ہمیں ٹیمبا الوداع بھی، یعنی کہ طواف الوداع بھی، نو ہر یکی روگا انت، قسم واللہ ہر کا گروگا انت، تئی دل نرم تری چون گروگا انت، بلے تو زانے شی گروگ برحق انت، بیت اللہ چی جدا بوگا انت، بلے ای ہمیں کوہ چی جدا بوگا انت گریت۔ یقین بکن، اے سالا ما زیارت کو، آ پدا گروگی با، دیم سالا یا قسمت۔ ای پیم یعنی شانی حالے۔ نو یعنی دیم سال واسطہ تکاسر، کدی ما بیائیں، کدی ما پدا بیائیں دیم سالا۔ او پدا کئے چون گاڑی سوار نبی، موٹر سائیکل سوار نبی، اچی نا، بس من پیدل کائیں کہ منا قدم قدم ثواب رسی۔ من پیدل لازم کائیں۔ سمجھتے نا؟ راہا ای پٹی بنت باقاعدہ، ای توسم بی، ای بیہوشم باں۔ اور ای مطلب اشیں کہ اچکے آبولا درو کے راہ روگاں تو زانے کہ یعنی کہ ای سک تکلیفیں بزگ۔ بلے بیچارہ کیت کہ چیا آئی ذہنا داتا کہ تئی کامیابی ہمیں دائیں۔ اشی ذہنا داتا کہ مہدی العیاذ باللہ اللہ کشا عرشا نشتا۔ عرشا نشتا، چیا نشتا؟ وتی امت جنت برگے واسطہ سفارش کنگا انت۔ اللہ پاکی وڑی چیزا چی۔ اللہ پاکی کہ آئی کشا آئی مخلوقی منندی، آئی کشا مہدی منندی، اللہ پاک چری چیزا۔ اور اللہ رے وڑے شرک پدا چون یعنی کہ اللہ پاک فرمانی قریب ہے کہ آسمان بترکی، زمین ٹکر ٹکر بی بی کہ شاں اللہ گما شریک داشتا۔ من اللہ گما شرک کنگا انت۔ من اللہ گما اشان دگہ یک شریدار منی گما ایر کتگ گو۔ تو اللہ چہ شریدارا چہ پاک انت۔ اللہ را چی ضرورت کہ آئی کشا مہدی منندیت؟ بلے بس ایشاں نادینتا۔ تو صرف ملائی را 10 یک بدے، بس مہدی وت ملائی ترا حشر میدان مہدی حوالہ کا، مہدی ترا اللہ کرا چونیا، تئی مطلب شی ٹپا ویزا و ٹکٹ درو جنت و ترا سیدھے جنت۔ تو منی عزیز، ای ایشانی ذہنیت انت، ای ایشانی فکر و ایشانی خیال انت۔ لیکن اگر تو قرآن بوان، قرآن ترا ہنچو آپریشن کن کہ گپ نہ بیت۔ قرآن تو بوان، بار بار من شمے دیما عرض کتا، ای قرآن آیت ونتا، ای قرآن تو بوان، قرآن ترا ہدایت دنت۔ قرآن گوشی، ومن یبتغ غیر الاسلام دینا فلن یقبل منہ۔ اسلام چی ہٹ کر اگر تو دگہ دینی پہ وتا پسند کنے، آ منی اللہ کرا قابل قبول نہ انت۔ وانہ فی الآخرۃ لمن الخاسرین۔ آخرت ء وڑے مردم خسارہ توکا بیت، آخرت ء وڑے مردم تباہ بیت، برباد بیت۔ چیئے واسطہ اللہ پاک فرمانی، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ فیغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اگر شما لوٹت اللہ شمارا دوست بداریت، شمے جل اللہ اللہ گوش بداریت، شمے سبحان اللہ اللہ گوش بداریت، شمے الحمدللہ اللہ گوش بداریت، شمے اللہ اکبر اللہ گوش بداریت، گڑا اول محمد اتباع ترا کنگی انت، محمد رندگیری کنگی انت۔ اگر محمد مطابق انت یہ اعمال، محمد سانچہ مطابق انت، قالب مطابق انت، گڑا من اللہ تی عبادت قبول کئی۔ اگر محمد شریعت چہ ہٹ کرن، گڑا من اللہ را بی تی عبادتانی ہچ ضرورت نہیں۔ اللہ قرآن توکا فرمائنگا انت، محمد کی محبت دین حق کی شرط اول ہے، اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے۔ تی درو نامکمل اگر تو محمد محبت تر نیست۔ اے نہ کہ محمد من ترا منی، محمد برحقی نبی، ما محمد مننا، ای منگ کافی نہیں۔ اگر ای منگ کافی بوتے، گڑا اسود عنسی گوما چیئے واسطہ جنگ کت اللہ رسول؟ اگر ای کافی بوتے، مسیلمہ کذاب گوما چیئے واسطہ جنگ کت صحابہ کراما؟ 1200 جیدیں صحابہ شہید بو مسیلمہ کذاب گو مڑگا۔ مسیلمہ کذاب گوں مڑگا، جنگ یرموک، 1200 جیدیں صحابہ شہید بوت۔ چیئے واسطہ؟ ہمیں یکیں واسطہ کہ محمد چی بعد ختم۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ گپے جند اللہ سست و ختم کت۔ محمد کسی شمے پت نہ مردیناں چی۔ محمد آرا بچکیں چک ندا کہ آ مزن بہ بی۔ باند روچ یکی بہ سمجھی کہ محمد چکے، لہذا نو نبوت دعویدار انت۔ لہذا ایدگہ پیغمبرانی وڑا، انچو کہ ابراہیم ءِ چک اسماعیل نبی بو، انچو کہ ابراہیم ءِ چک اسحاق نبی بو، یعقوب ءِ چک یوسف نبی بو، بیا کہ نو محمد ءِ چکارا بھی نبی بنائینگی انت۔ پرچا نبی نبو؟ بلاہیں اعتراضات بوتگا دنیا ءِ توکا۔ تو اللہ پاک ءَ اے چیزے جند ختم کو، محمد ءَ را بچکیں چکے جند دات، بلے گونڈویانا وفات دات، تاکہ باندروچ اے وڑیں معاملہ پیش میت، باندروچ اے وڑیں جماعتی در میت، انچو کہ مرچی در اتکا حضرت علی ءَ را خدائے درجہ رسینتگش۔ باندروچ انچیں جماعتی در میت کہ محمد ءِ نماسگا را بچا کجام درجہ سر کو، گڑا چکار چونش کتگ ات؟ چکار گڑا چدو برزتریں درجہ سر کتگ ات۔ تو اللہ پاک ءَ محمد ءَ را بچکیں چک نہ دات تاکہ دنیا بزانت کہ محمد ءَ چی بعد دگہ کوئی نبی نیست۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین۔ محمد اللہ ءِ رسول ایں اور نبوت ءِ ختم کنوک ایں، خاتم النبیین ایں، ختم نبوت چہ محمد ءَ چی بس ختم۔ انا خاتم النبیین لا نبی بعدی۔ نو اگر محمد ءَ چی بعد تو پہ وتا نبی جوڑینتا، پہ وتا شریعتی جوڑینتا، او باقاعدہ گشاں، یقین بکن، اے کہ کاں ادا سجدہ کناں وتی سرزمین ءَ، کوہ مراد انگا دور ءَ، ساری ءَ گیٹے دپا سجدہ کناں کہ ما گشی چاہاں نیاں کہ رواں در ملک ءَ، یعنی مارا گشی درانڈیھ من تو سعودی ءَ رواں مکہ ءِ سرزمین ءَ سجدہ کناں، ما وتی گلزمین ءَ سجدہ کناں۔ یعنی آ ہمے سمجھگا ایں کہ وتی گلزمین ءَ سجدہ کنگ کامیابی انت۔ اللہ ءِ حکم مبی تو بالکل ہرچی بکنے آ تئی واسطہ فائدہ نہ دنت۔ اللہ ءِ حکم بی گڑا آ چیز فائدہ دنت۔ اللہ ءِ حکم نہیں، ہچبر ترا مطلب اشے کہ ای سجدہ نفع نہ دنت۔ چی اللہ ءِ حکم گون نہیں، نبی ءِ طریقہ گون نہیں۔ کجا اللہ حکم داتا؟ قرآن ءِ یک آیتی درگیج اشارتاً نیست کہ تربت یعنی کہ چوشیں مقامی است یا تربت ءَ را چوشیں فضیلتی است۔ اللہ ءِ رسول ءِ اینچو حدیثاں، وڑ وڑیں حدیث، یک حدیثے توکا اینچکا تربت ءِ اشارہ مان نہیں کہ ما گل بوتیناں کہ کم از کم مئے شہر تربت ءِ نام مانے، مئے علاقہ ءِ نام مانے۔ واللہ ہچ، ہچ۔ پورے قرآن و حدیث توکا تربت ءِ فضیلت مان نہیں۔ تربت مارا دوست ایں۔ منی وتی شعر ایں، تربت منا دنیا ءِ ہمک شہر ءَ چی دوست ایں، چو بہارگاہ کہ شیلانچ و مدر مان بہ بیت۔ لیکن قرآن و حدیث توکا مان نہیں کہ تربت مطلب اشیں کہ بلائیں برگزیدیں شہرے۔ اگر گندے ای برحق بوتیں گڑا بلائیں سورت کوہ مراد سر قرآن ءَ مان بوتگ ات۔ بلائیں آیت مان بوتگ ات، بلائیں فضیلت مان بوتگ ات، لیکن خامخا وتارا، یعنی ای مرچی نہ سمجھگا ای چیزا، لیکن مرگا چی بعد پدا زاناں کہ واقعی مئے ای محنت، مئے ای کوشش مفتیں بوتگ انت۔ اللہ ءِ قرآن ءِ مطابق نہ بوتگ انت، نبی ءِ فرمان ءِ مطابق نہ بوتگ انت، لیکن مرچی ای دماغ کار نہ کار، چی گوشی آ گوشی بس منو۔ تو بہرحال عزیزان گرامی، ای جو شپ ایں، ای 1000 ماہ عبادت چی بہتر انت۔ اودا آ بھی ہمیں فضیلتاں بیان کنگا ہیں۔ آ بھی چودا آواران و جاؤ بری کجا کجا چہ اتکگا ہمیں شپ فضیلت واسطہ کہ 1000 ماہ چی بہتر انت۔ سمجھتے نا؟ بلے چون نزان کہ کتونی مئے کرا نہیں۔ کتونی ترا نی۔ سمجھتے نا؟ جائیداد کتونی توکا تئی نام و نشان نی۔ و خامخا اتکا کوکاریں کہ من زمین نو بری، من زمین نو بری۔ اڑے ترا کئے زمین نو داں؟ ترا کئے جائیداد داں؟ گورنمنٹ توکا تو گون نئے گون۔ سمجھتے نا؟ اودا تو مطلب اشے کہ ادارہ توکا ہر جا کہ زمین نے مطلب کاروائی باں، اودا تو نئے، کتونی ترا نی، رسید ترا نی، کاغذات ترا نی، ہیچ ترا نی۔ و ثروت اتکا کہ مطلب اشیں کہ من بھی یکی شپا 1000 ماہ قدر ثواب کٹی، چونکہ بوتی گڑا سک شر ات۔ تو بہرحال ما ہمیں عرض کنگا اتوں کہ اللہ پاک مارا و شمارا الحمدللہ ما ہمینچو اللہ شکر بگرے کمیں کہ مارا شریعت محمدی عطا فرمائنتا۔ یہ اللہ مزنیں نعمتی، منی تی کم و اعمال اللہ کرا مزنیں درجے داریت۔ منی تی کم و نیکی اللہ کرا مزنیں درجے داریت۔ بشرطی کہ من تو ما نیکیاں بکناں۔ اور ما عرض کت، انشاءاللہ ما وتی بیان ہم نو نزاران کئی۔ ما عرض کت کہ اللہ پاک فرمائنگا، "انا انزلناہ فی لیلۃ القدر"، کہ ای قرآن را ما لیلۃ القدر شپا نازل کت۔ اور اللہ پاک فرمانی، شہر رمضان الذي انزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، کہ اے جو رمضان ماہ انت، ایشی توکا قرآن نازل بوت۔ اے قرآن ہدایت ہے و مردمان شمے واسطہ، اور اے حق و باطل درمیان واضح فرق کنوک انت۔ لہذا اللہ منا و ترا قرآن وڑی نعمتی داتا، بایدیں من تو قرآن قدر بزانا، قرآن احترام من تو بزانا۔ قرآن ہما کتابی کہ اے شپارا قرآن عزت دات۔ اے شپ جو مرچی عزت دار انت، شیخ سعدیہ فرمائیں، شب قدر گر ہر شب بودے، شب قدر بے قدر بودے۔ تو لہذا مرچی اگر شب قدر قدر توکا انت، تو اشی نسبت گوں قرآن انت کہ اللہ ہمیں شپارا متعین کت، ہمیں شپارا شرف دات، ہمیں شپارا عزت دات اور ہمیں شپارا اے کار واسطہ چنت، لہذا اے شپ با عزت بوت۔ یقین بکاں، ہما مردم کہ 10 بجہ آرا کوچنڈگی تا 11 بجہ نظام کجا، آ بھی اے شپا آ گئے۔ آ بھی اے شپا نوپسی، آئی چمانی واب رو، آ تا حد تک نندی، آ اے شپے مطلب رحمتاں وتی توکا جاگہ دیگ لوٹیت۔ چیا؟ قرآن گوما اے شپارا نسبتیں۔ پیغمبرانی توکا محمد آرا قرآن گوما نسبت بو، بچار محمد آ۔ سردار دو عالم بنت۔ بچار حضرت محمد ءَ قیامت ءِ روچ بھی درس نبی گوشاں نفسی، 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 نفسی۔ محمد عربی گوشی رب امتی، رب امتی۔ چچو فرق انت؟ ما نبیانی شانہ کم نہ کنگا، والعیاذ باللہ۔ درو شاندار انت۔ لیکن آ درو گوشاں مرچی اللہ ءِ دیما ما گپ جت نہ کناں۔ مرچی ما اللہ ءِ دیما ہچ گوشت نہ کناں۔ مخلوق آدم ءِ کرا رواں، تا حضرت عیسیٰ تک درو گوشاں، نفسی، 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 نفسی۔ مخلوق آ درو سوچ دیاں بروئے محمد ءِ کرا۔ درو کہ اللہ ءِ رسول ءِ کرا کایاں، اللہ ءِ رسول فرمانی، ما وتی سرا سجدہ دور دئی۔ ما سرا سجدہ دور دئی۔ دیر تک ما اللہ ءِ سجدہ کئیں۔ اور ما خوب اللہ ءِ تعریف کئیں۔ اللہ انچیں تعریفی کلمات منا القا کاں، منارا الہام کنت کہ چدو ساری من کدی اللہ چو تعریف نہ کتا۔ نوں اللہ پاک اعلان کن، ارفع رأسک یا محمد، محمد سرا چست کن۔ بلوٹ ہرچی لوٹے ترا دئیں۔ مروچی ہرچی گوشے تئی گوشتن قبول انت۔ مروچی من ترا راضی کئیں۔ ولسوف یعطیک ربک فترضی، تئی رب ترا ہرچی لوٹے دنت، ترا مرچی تئی رب راضی کنت۔ گڑا محمد چی گوشی؟ یا رب امتی، یا رب امتی، اللہ منی امت، منی امت، منی امت۔ اللہ پاک ات نیمگا چی جواب کہ ہر کسی دلے توکا ارزنی دانگی برابر ایمان است، آرا چہ جہنم کش، آرا جہنم چی درکاں۔ ارزنی دان یا برابر ایمان منا ترا ہرچی کارا کیت، بشرطی کہ ارزنی دان توکا شرک مان مبی، کفر مان مبی، ای دوئیں غلاظت چی ایمان پاک بی بیت۔ چہ شرک مان بو، آ ایمان جن نبی، ارزنی دان بھی نہ بچیت۔ اگر کفر مان بو، ارزنی دان بھی نہ بچیت۔ کفر و شرک مبی۔ تو ہر کجا مردم کہ تئی فسق و فجور وجہ چی جہنم شتا، برو کشش۔ تر اختیار انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ای پیمیں تئی بہترین نبی۔ عدل میزان تہا کشم بدی و نیکیاں، جنتا نیکاں برنت و دوزہا شومیں بداں۔ الامان یا رب چرا روچے عذابا الامان۔ عجب روچے کہ ہر کس از وتا بیگانگی، کش و کین و نیکیانی دفترانی وانگی۔ مئے مدد آ روچ توکا مصطفی دردانگی، امت پشت و پناہ و ہنچو شیرا پانگی۔ از شفاعت رسولا ہر کسی دلمانگی۔ ہر کا چا شفاعت رسول چی دلمانگ انت۔ او بی وفا رسول، یعنی چادر لمبا یلا مدے۔ وتی نبی چادر لمبا کدی یلا مدے۔ یقین بکن تئی نبی تئی واسطہ قیامت تا مزنیں زوری جنت، مزنیں تئی واسطہ شفاعتی کن، مزنیں تئی کاری درا کیت۔ بلے وتی نبی توبہ نعوذ باللہ کدی نہ گستاخ ببو، نہ آئی گستاخانی ہمراہداری بکن۔ ہچبر وتی نبی شان توکا ہچی پسند مکن۔ اگر یک بدبختی نبی شان خلاف کن، چو ناگمان بی لگام وڑا، کدی بھی آئی را سپورٹ مکن کہ ای وڑیں مچ گرمار، ای وڑیں مردم سک بازیں۔ اے پسر ہوشیار باش از یار بد، یار بد بدتر بود از مار بد۔ مار بد تنہا ہمیں بر جان زند، یار بد بر جان و بر ایمان زند۔ او چک، ہمیشہ چہ بدیں سنگتا چی ہوشیار بو۔ آئی فیس بک ء گون مبو، آئی یوٹیوب ء گون مبو، آئی ٹویٹر ء گون مبو، آئی ٹک ٹاک ء گون مبو، آئی واٹس اپ ء گون مبو۔ اے جاگہ کہ آ گون انت تو اودا بہ گون مبو۔ چیا کہ اے چہ گرمار ء گندہ تریں۔ جی و گرمار مردمارا وا، مردمارا کشی، بلے اے ظالم وارت و کشیت و جہنم آسا مردمارا بسر کنت۔ لہذا ایشان چی احتیاط کنگی انت۔ تو بہرحال عزیزان گرامی، ما ہمے عرض کنگا اتوں کہ اے قرآن گوما بلائیں نسبتے۔ لہذا اے قرآن ء آج تک من تو جو ناقدری کتا، بایدیں ما توبہ بکناں۔ قرآن اگر کسی ء ونتا، بایدیں کہ آ قرآن ء تلاوت بکن۔ کسی ء نہ ونتا، نوں وانگ ء کوشش بکن۔ قرآن ء گوما محبت بکن۔ انشاءاللہ اے قرآن ء محبت منا و ترا، یعنی سجہیں اعلیٰ صفاتاں وسر وت منی توکا کاریت۔ قرآن مرکز انت، مرکز ء گوما جڑے درسیں خوبی تی توکا کاینت۔ انچو گندے کہ یک باغے مرکز آئی چات انت، چات نی باغ نی، چات است انت، باغ است انت۔ تو قرآن مئے چات انت، قرآن مئے آپ انت۔ اگر آپ نی گڑا بزاں ہچ نیست۔ قرآن ء گوما باز محبت کنگی انت اور قرآن ء باز احترام کنگی انت، قرآن تلاوت کنگی انت، وانگی انت، قرآن ء باز محنت کنگی انت عزیزاں۔ تو بہرحال ما زیادہ نشو وقت گرگ نہ لوٹیں، بہرحال ما ہمے گوں شما عرض کنگ لوٹیں، خدا را ای مروچی شپا نہ کہ ادا چہ فارغ بوتے رہ وپسے نا، انفرادی پدا برو عمل بکن، برو صلاۃ و تسبیح بوان، برو دیگہ ذکر بکن، سبحان اللہ صرف وردا بکن چیچو مزنے، سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم ہمیں وردا بکن چیچو مزنے۔ تو برو الحمدللہ بوان، ای بھی بلائیں گپے، اللہ اکبر بوان، ای بھی بلائیں گپے، دو رکعت نفل بوان، پدا دو رکعت، ہشت رکعت تہجد پورا بوان، ای چچکیں بلائیں گپے۔ تو بہرحال کچھ بھی بکن، فجر تک، یعنی سحور بکن تک کہ فجر، فجر نماز تک بوان گوں جماعتا، نو دوشی تئی نماز ترابی گوں جماعتا بوتا، فجر گوں جماعتا، اللہ پاک انچو ترا چی راضی بی، تئی پوری شپے لحظہ لحظہ اللہ پاک دربارا قبول کن۔ تو بہرحال عزیزان گرامی، دعا کنت کہ اللہ پاک مارا و شمارا اے شپ قدر نصیب بکنت اور اللہ پاک مارا و شمارا اے شپ مزید یعنی کہ عزت و تکریم اللہ پاک نصیب بکن۔ اور اے شپا سورۃ القدر وانگ بھی باز مفید ہیں۔ یہ جو سورۃ جند ہے، انا انزلناہ فی لیلۃ القدر، اشیا مردم بوانی و ترا دم بکن، اشیا چی مردم عزت و شان توکا بلندی کیت، یہ مجربات ہیں توکا ہیں۔ تو بہرحال بعضی علماء کرام اشرا ہمیں مجرب کتا کہ شپا بوان ات اشیا 21 رند ای سورت بوان، وترا دم کن، وتی چکان دم کن، اگر چک کرانی انچو دعا بکانی واسطہ۔ تو بہرحال ای بلائیں چیزی۔ تو بہرحال ما وتی بیانا چمدا اختتام کیں۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.